انت سمعني عليك هذا الصباح الحارس العام ديال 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 الراي انترناسيونال غادي نسمعوك دي تيتر وتقولنا tu donnes une note tu dis je m'excuse d'avance non non merci je m'excuse d'avance ce qui va arriver هذا لو تيتر ما نقولوش شكون دونك انت غتسمع نسمعوك لو غفران وقلنا شنو بالك في في لو تيتر وي هي مرطبه روحي انت يا خبيري بنت عمتي هي مرطبه معها ندير ولادي نعمر خيم دونك فوالا دونك هي مرطبه سيري خطبي ليا بنت عمي فوالا باش تسمعوا ثاني وهي مرطبه روحي انت يا خبيري بنت عمتي هي مرطبه معها ندير ولادي نعمر خيمتي هي مرطبه روحي انت يا خبيري بنت عمتي هي مرطبه معها ندير ولادي نعمر خيمتي شحال سا ريستون فامي ديجا سانيت فاميليال سانيت فاميليال صافي تعمو واخا تخيل عمك سمعتي هذا لا معاك جامي جامي واخا وحده اخرى ما قلناش شنو بالك فيه انت يطلع لك الشان اصبان يا رضاتك مران نسيتي اللي فات عليك قليل كنت تنعسي على الحصيره هذا اللي تري ديريكت اللي تري فرون كنصف قال عفوا قال لها حتى انت اسبانيا رجعت كنتي كتنعسي على الحصيره وغادي تجاوبو هي باسكو تاي سون ديو دونك غتجاوبو غتقول ليه يا ربي حن عليا ويا خويا مشيت ودرت وراقي يا خليني عليك ودير مزيا ويا بلدي حناني الله بميسيريا قالت لي بان راه مشات دارت الوراق درك مشات علاش تزوج فوالا دونك لا Je pense qu'on n'est pas au même niveau d'elle celle de Mdraï. C'est autre chose. Ça fait partie des choses qui peuvent influencer. Hein. Ah. Bon, il faut prendre ce qui est bon et laisser ce qui n'est pas bon. Mais c'est vrai que ça reste quand même un style traditionnel. Je pense que c'est plutôt des musiques pour des mariages, voilà, des ouais. fêtes de famille ou d'akchi. Voilà, c'est plutôt pour danser un peu. Voilà. Juste pour voir, je pense que je ne sais pas. On a le si tu veux on a la compilation best of si tu veux 100% hit Hit Radio Hit Radio